من این شب با این نمخاندان وقت می خواهیم دعا گیم و شدیم موش کنین شب اینم کلونگران خاندان اویلر در اینجا امیر بابا اشتراک دارد با کمال احترام ما منتظری بابا جان عزیز هستیم اولا سلام علیکم بابا جان چند دیگت که باشند خدای بهروان امیت تکشم برسکنند و قد روزای نوز من هم نشته و خایدافی هر دایی روزای نوز رو چرا سکه گردیم باید از مرم توی اول نوز روزای تشکر زیاد قرصکی بلندی شما یام به و دستان گرامی السلام علیکم پدران و مادران همخوار و داگوی خوهران عزیز و برادران مهربان و سلام میگیم به هر یک شمایان خداهای با عزت و конечно же, от имени наших молодых всем гостям говорим добро пожаловать на это прекрасное свадебное торжество. Эй, дестон, биоед. Эй, дестон, биоед, кардечок моро. Табрик мена моем, астахедин шморо. Во иджозати шмойо, мехмон вой азиз, дестер агроми. Ман шахсан азноми худам.
Давраи Имрозаро, кшода гуфта, элон менамое. Базабуни шоир гуфтани хастам. Изза чино суқадардом. Соҳиб дилон, хуш омадед. Бар манзили гулбари мо, эй гулрухон, хуш омадед мегӯем. Бо иҷозати шумоён азизон, марҳамат домутфаррис нозанинамон, ба ҷойҳояшон нишинам. Шаҳрузҷон Ҷасминахон тойбо муборак бошад, марҳамат ба ҷойҳоятон шинетон. Марҳамат, давраро ба калонтарин медиҳем.
خوشبخترین خوشبخت ها شده عزیزترین عزیز ها شده یک آینه یکنی خود رو تشکیل کنند تیمه مورد باشد خانه یکی تیفل دارد در اون خانه قصه نیست خانه یکی تیفل دارد دعاگیری آناجان ها و بجان های عزیز شده گردن توی ها مبارک باشد عبادگی عزیزان صاحب تیالی ما و شمایان دسترخانی پر از ناز و نعمت های گوناگون تشکیل کردن مرحمت استعمال برید و باید کیفیت اعلا دوره این روزه رو خیلی نماید عزیزان عبادگی این تلخانه رو این مرادخانه رو بهترانه های دلنشین و سرود های زیبا تصور کردن مشکل است و اینک نوبت رو به صنعتکارانی خوشاواز میدهیم یکی از مردی عزیزی سمرقند ستاره درخشانی سمرقند باستانی صنعتکاری کی آوازی آوازشان تا بر فلک بالاست صنعتکاری دوست داشته شمایان غیرت محمدی میسرایند و همچنان همه مبارک
فرستای نظم سرکولت نویه با سرکار دیگر مبارک شود همتان بس و باشتان سلام باشتان گذشتگی مادر مهربان ایران جاشان از جنت شود و این یکم سرودان شخصا برای مادر سلام باشتان Oh, yeah.
Oh,
Yeah.
Rose, I'm gonna make it.
Oh,
Şu boyunca, devlet vekili sıfatı, meyge verilen vakualardan soydanım.
4 avgustun sizlarga qo'llab-quvvatlaymiz. O'zbekiston Respublikasi Oliy Kodeksi ma'lum. Samarqand tuman FXDO bo'limi tomonidan qonuniy qayd etildi. Bugundan boshlab sizlarni bir oila, Amirovlar oilasi deb e'lon qilamiz.
Шахруз и Джасмина. У вас сегодня день особый, так будьте счастливы, друзья. Пусть будет длинная дорога, пусть будет дружная семья. Храните верность, чувство ласку, не забывайте первых встреч. И кольца те, что вы надели, сумейте до конца сберечь. Мы от всей души поздравляем наших молодых с рождением новой семьи Шахруза и прекрасной Джасмины. И желаем вам всего самого наилучшего. Любите друг друга, уважайте друг друга, цените друг друга и берегите свою прекрасную любовь. От всей души мы приносим свои самые-самые искренние поздравления в ваш адрес. Вы можете пройти на свои почетные места. Мархаман Томотарис Назарин, Боснам Бачирбой Худану, Мош Мору Дахан Месудей. Албатаги Айзон, Харьяк Инцон, Дардаврей Йору Дельсон, Дардаврей Хешо Бандон, Тэвэй Калуми Фарзандашо, Хайт Микунат Гюйон, Вахну Микун Бой Азизи Инконадонро, Вадавра Басухан Бой Табрикунди, Дахан Мекунди. Мархаман Хамсоягой Азизи, Мархизаойди, Даринджо Иштирок Доран, Вадаврей Зейгой Амон, Амватаги Гиола Ойди, Ва Мархамат Хамсоягой Азиз, Илула Ойди, Гульмира Ойди, Момун Тазири, Шмойон Хасдем. Хама Джону Джонон, Дар Ин Хонадон. Хама Файзу Эхсон, Дар Ин Хонадон. Батабрики Тей Шмо Омадей. Хама Аздилу Джон, Дар Ин Хонадон Гейон. Ина Хамсоягой Азиз, Хонадони, Макзауиди Робо Камоле Итро. منتظر هستیم مرحبا برایت بخت می خواهم برایت بخت می خواهم که خوشبختی زمان باشی برایت تخت می خواهم که شاهی عاشقان باشی گیم مرحبا ایلولا آیدی گلمیرا آیدی دورا منتظری شمایان می باشد چی تبریکی می گیم خانه نفر همسایه خر و همچنان همسایه ها البته که در اینجا یک گروه اشتراک دارن ما منتظری اونها هستیم ایمولا آیدی، بلویرا آیدی، همسایه های عزیزی، مکز آیدی می باشند مرحمد ایزان در منتظری شمایان هست دوماد و عرز خانه مبارک باشد پیراهن ایتایانه مبارک باشد دنیای دیگر در طرف تاری چیمله فرخنده و فرزانه مبارک باشد این هم همسایه ها ممکن باشد اگر ایراجش باشد اگر زودتر به تشمامه اومده بسیار هم خوب میشدون چی دوره که من نوجوانان منتظر هستن البته که خیش و تباران منتظری سخنهای نیکی شما یاد هستن تا بر اومدن البته که همسایه های عزیز ما همچنان من در اینجا فرزندان مهربان شاهروفکر و اولا من محمد عزیز جان عبدالرحمن جان توی سنتی خود را دارن ما از همین فرصت استفاده برده فرزندان را با امروز توی سنتیشان تبریک ها و مبارک بودی ها میگیم و آنها اول عمری دراز صحت سلامتی و خوشبختی های زندگی را از صمیم قلب ما آرزو داریم فرزندان کلان شود و با یرسند دستیار پدر و مادر باشند دوگیری آناجان ها بابا جان ها شده کردند مثل امام جان عزیزشان بعد از یک چند سال خدای مهربان به تویهای کمانش به تویهای نیکوهی انوخ فرزندان الهی مرساند بیان اینک همسایه های عزیز ممکن باشد اگر زودتر به نزد ما ما منتظر هستیم ایلولا آیدی و گلمیرا آیدی البته که تا آمدن آنها من در اینجا خواهر عزیزی البته که شهروز جان مهروز خان و خواهر مهربان عریس نازنین ما جسمین خان مهربان بانو اشتراک دارند مرحمت دو طرف خواهرهای عزیز را ما منتظر هستیم اینا خواهرهای مهربان مهروز خان و خواهر عریس نازنین ما مهربان خان را به
فوتوگرافر تمام میکنیم. مرحمت ایزون. اولا سلام علیکم. تیپم بورد دوشا. سلام علیکم و رحمت الله و برکاته. امروز نمیدم مامان سرپرایز کدوم خدا نمیدم میسا. ای. هم چبا هم ما جمع جمع شدیم. یا کامو چی تو کامو پذیرایت کدوم با. خداش هم میشه نخست نم کامو یا شخص دنی میاد دیگر خیر. مونا حضیلو میاد دیگر خیر. اتنشن میاد دیگر خیر. جاسمینه خودی هم خیر بکه من تو طرفا. امروز هم همین به تو طرف تای خیر دنی اومدم. الله متعبان ایلوی وقتی صفحه ایلوی الله هم خیلی وقتی هست که هم وقتی هست که همه ما شاءالله مفتی گیشد ایلوی فرزندوی قوری قوری یا شود امین ایلوی مکف دادون هم خیلی نموز خون با ایمون با تخلو شدم که بسروی دفتراتون اشمان ایلوی تربیه گیرد همین دفن خیلی همه مفتن انگیز که باید پذرار چکنی گفتن من فیش گرفتم اوندگی سو دیر کپو more welcome to our party dear guests we are so happy to be here and I really want to congratulate dear couple may you be happy may you always always be happy like today and I wish you the great great happiness na famina ko ben yakam da pana perevodash buda rahmat kalon hamutun ba mehruza جمعه عمل بشد انامین دو نفر نوجوانان در آینده حیاتشان یکی از خوشبخترین یکی از نمونوی آینه برخوابونند تیبا مبارک باشد و همچنان جنچه های عزیزی شما البته که فرزندان مهربان شاخوخکه محمد عزیز جان و همچنان عبدالرحمن جان کلان شوند و مثل انامخ امک جانشان و تیبای کلانش خدای مهربان رسانند و شما هم نیز توی خواهر مبارک باشد البته که خواهری عزیز هم هر یکی گفتگاه شما یاد با اثباتش می باشد ما شما را هم در دیمتر بر اصلای زیباتری دعوت میکنیم پیش از این البته که من در اینجا خواهرهای مهربانی جسمین خان اشتراک دارند از جانب آنهای هم نیز سخنها مرحبا اولا همه با اسلام علیکم من امروز آیتم تویشان تبریک میکنم کچون که ایلایم بختی تخلی شوان ایلایم شری فرزنده ایلایم تیر سرا دخترا ایلایم تیر بختی تخلی شده گردن ایلایم السلام علیکم آیتی پاچات و ایتیتان که مبارک میکنم شما نگم بیم پشا پرشتان شری شری فرزنده تیر از برای آیتم که پاچما تویشان چار خطار شهر نشته گفتن من بگیون تو اینگیز ازگه اوگه برسید یار اینگیز خودن اشنب برگلیکته بر آیله قشه قرب یور اینگیز عزیز اپا جان و پاچه جان تو اینگیز بلسن مبارک شون دای تویلر ایچیده اینب یور اینگیز آیتی جان پاچه جان شمانای تبریک مکنم عزیز قطلوخ ایامتان کیم تشکر زیاد قرصگی بلند شمایان به حق خواهرهای مهربان سلامت باشید دخترها سربلند باشید شمایم ایلایم انم که عروسی نازنین شدن به هر یکی شمایان نصیب گردد این عزیزان پس می مادبان دارد من در اینجا جنچه های عزیزی خاندانی البته که شهروز جان اشتراک دارند و داماد عروسی نازنین همان سورپریز تشکیل کرده شده است از نام جنهای مهربان اینک سرودی بهترین پیشکشی داماد و عروسی نازنین می باشد پیش از این من دو دهن سخنهای تبریکاتی مرحمت Непременно буду чаще. Пусть ваш
наша грызет. Уважаемые гости, ваши громкие и бурные аплодисменты для наших маленьких принцесс за столь прекрасные слова и пожелания в адрес нашим молодым. И, конечно же, у них прекрасный сюрприз для нашей новоиспеченной пары. Итак, песня от наших племянниц. Правильно? Давайте. سالی هایلو شما سالی پدر مادر شما مدرسه سالی نویم شدی شکر را زنده دارم نویم
از من همه تبریک میگم سال باشتن سلام باشتن و همه سرودی شکشون برای شما
Show me all that I can do.
Oh,
Să-ți spun, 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 să-ți spun
описала, ведь настоящая веселая свадьба должна пройти вот именно таким. Еще раз большое спасибо вам за столь прекрасные и зажигательные танцы. Ну что ж, уважаемые друзья, родные и близкие, наш вечер продолжается. И мы приглашаем наших дорогих уважаемых гостей для слов пожелания и поздравления в адрес нашим дорогим молодым, а также в адрес нашим юным принцам. И слово предоставляется коллектив уважаемой Мафиза Ойты, самаркандский сил. Крот, менеджер Айза Ойты, мы вас просим, мы вас ждем для слов пожеланий и поздравления в адрес нашим молодым. Итак, Меймун Хой Азиз, Дэвстаны Гироми, Мархамат, Бадаврай Зейбо, Даричо, Меймун Хой Азиз и Хонадон, Хамкаспони Азиз и Мафиза Ойты, Иштерек Доран, Самарканд, Сил Крот, менеджер Айза Ойты, Робо, Бадавра, Бокамоли, Эхтерок, Тунтазин Хастей. Итак, уважаемый коллектив, мы вас ждем, мы вас просим для слов пожеланий и поздравления в адрес наших молодых. Сегодня есть прекрасный повод собраться всем за праздничным столом. Ведь согласитесь, свадьба – веский повод, чтобы наполнить бокалы вином. Для вас любовью и с волнением, герои прекрасного торжества, звучат сегодня поздравления и просто теплые слова. Итак, уважаемый коллектив, добрый вечер, добро пожаловать на наше мероприятие. И сегодня есть вам что пожелать в адрес нашим молодым, в адрес нашим юным принцам, а также в адрес нашей любимой мамы Мафизы. Сегодня в этот прекрасный день поздравить Мафизового сына, которого она с такой радостью, с таким желанием, с такой любовью вырастила и готовилась к этому миру. Я хочу пожелать счастья вам, молодые, чтобы у вас все было хорошо, здоровья вам, побольше денег, побольше деток, чтобы вы оправдали все надежды своих родителей, каким трудом они вас вырастили. Чтобы вы все это оправдали. Так что желаю вам счастья, здоровья, всех земных благ. И, как говорится, уважайте родителей. Что я могу сказать? Уважайте родителей, потому что благодаря им мы все имеем. Правильно? Спасибо вам большое за столь прекрасные слова и пожелания в адрес нашим молодым. Уважаемые друзья, ваши громкие и бурные овации в честь наших молодых, в честь наших дорогих уважаемых гостей, коллектив нашей прекрасной мамы Мафизы Ойты. Спасибо вам. И, конечно же, и всему сказанному я присоединяюсь и хочу добавить. Запомните эту минуту навеки, да будет священна она. Теперь вы не просто жених и невеста, а ныне вы муж и жена. И пусть вас минуют любые напасти, пусть пламя не гаснет в крови. Желаем здоровья, желаем вам счастья, желаем вам огромной, незабываемой любви. Будьте счастливы, дорогие наши молодые, а также, чтобы наши маленькие и юные принцы выросли, радовали своих родителей, радовали своих дедушек и бабушек. И, конечно же, пожелаем всего-всего самого наилучшего. А вам огромное спасибо. Конечно же, все вами сказанное подчеркивается зажигательными танцами, но чуточку позже, так как у нас сегодня много-много гостей хотят поздравить нашу замечательную пару. Можете пройти на свои почетные места. Итак, Модарджон, Маш Майсарна Митья, Мунки Боша Дагар, Кудотуна, Настамон Бадаван Некнем, فرزندان نیبره های عزیز تبریک ها و مبارک بودی بگیرن مرحمت نزیرکه همچنون نور شده آیتی ادبورکه ما منتظر شما هستیم حضور مرحمت نور شده آیتی ممکن باشد اگر پناستم ما دوت نیستوزیم همچنون
عزیزی شهروز جان را نظیرکه را دوت میسازیم. دادگورانه مرحمت دادری عزیز. من عزیزان در پهلوی من دو طرفه پدر مادری عزیزی البته که شهروز جان را اشتراک دارن، مادر جان دوگه جسمین خان اشتراک دارن، توی با مبارک باشد بگیم. الهی کم در خاندان شما محفیظه آیتی نظیرکه جسمین خان عروس نمیگیم، یک دختری عزیز، یک دختری دلبر شیرین سخن شده در آین. در خاندان خدای عزیزتان نرشده آیتی البته که شهروز جان داماد نمیگیم، یک پسری مهربان شده در آین. عزیزان توی با مبارک باشد. جشن عروسی فرزندان و دو طرفه خداهای عزیز مبارک باشد گیان. اینک سخن نوبتی رو به پدر جان عزیزی خاندان میدهیم. چی دوره که شاعر به حق پدر میگید شما شمسی درخشانم، شما چون ماهی تابانم، پناهی تختی یکدانم، پدر جانم، پدر جانم. خدایا با شما باشیم، زمین و آب و مرغ باشیم، همیشه با شما باشیم، پدر جانم، پدر جانم. پدر جان عزیز توی با مبارک باشد. من امروز در خاندان شما روز خورسندی، خوشبختی، هم فرزندان هم دیوره عزیز هست. من از همین فرصت استفاده برده شما را پدر جان تبریک و مبارک بودی و بگیم. چی عرض و حفظ شما در دل داشته باشید از پشت فرزندان اتان جامعه عمل پیشد. اینک از جانب شما سخن ها. شما وقت باشتون فرزنده بکنم صاحب سلامت باشد امدادم همیشه وقتی شد شکری زیاد میمون های عزیز همین نظیرکه میمون های هم ازشنه خرسک های هم ازشنه و حقی پدر مادر یه خرسکی بلندی تیانوی سلامت باشد. از البته که از نام شما پدر جان مادر جان های عزیز و فرزندان مهربانتان میگیم شهروز جان جسمین خان فرزندان عزیزمان سری سر بطن ایلو خان نگردد دیدی شادتان به دوری غم نگردد دعای ما همه این عشق و رز که اکتوری بیتان فرزندان مهربانمان از سرتان کم نگردد الهیم در آینده یکی از خوشبخترین آمینه باشه خدا خواهد یانگاما جان این سال همه خش و تبران زیاد شویم و به مرکه های گوربندان نیبرای عزیز جمع بیاییم البته که من امروز دو نفر مغزک دونه که خاندان شما هم نیست توی دارن ما شما رو تبریک و مبارک بادی ها میگیم با همراه امک عزیز زمان البته که نظیرکه از همین زرکت دور و دوران بینید میشه پیر شوید حاجی بابای حاجی آنا شدن به شمایان نصیب کردد و همه وقت همیشه در پناهی آلاق باشدان توی ما مبارک من از این پهلوی ما مادر جان مهربانی عروس نازنین امان اشتراک دارن و شما هم نیز مادر جان توی ما مبارک باشد من امروز دختری دلبری شما دختری قشنگی شما عروس نازنین شده ایستادن مثل لباسشون روحشون بختشون حیاتشون سفید باشد مادر رو مادر رو شیری سفیدم دادی دنیا با امید امیدم دادی مرحمت مادر جان السلام علیکم مهمانان گروه قدر من اجازت فرموده شما این دو نوجوان و بخت سفید طاله های بلند تمنا دارم الهیم توش پیر شوند و سنگ شود و آبونه شود حرمت عزت کنند سرم یکتا بود دوتا شد بچه های این کسان دخترشان با یکتا زیاد شد داده کشم روحشان شد شود و یک چه نومی نکش که توی کدم حرکت میکنم این زیاد کدم دیگر روشم توی کدم و الله نصیب کنن و
Шхватя. شخروز اکیم خدا ما اکیم برین اوچه گیرون بدونم ایم خوارم هم کسا یور شده رحمه همه وقت با وقت چه بام نمیم خلوخ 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 فرزنده تدلویم دست خوشد اکی خدا هم برین رفته که جوش با خوارم کلین نه دختر شده رود ایم خزمت خوله هم آمکم نه کتا گردم همه وقت رحمه هرزکوی بلندش مویان ایدان یه تشکر. مادر جان عزیز، از نام شما به دختری مهربانتان گفتنی هستیم. دختری عزیزم، دختری مهربانم، جسمین خان. دخترم جانم و دلم جیگرم. کاسه ایزی آبی کوسی کوسرم. مروی خوشبان این شب از برم. تا ابد آباد با دو خانه ید. تکیه بر داماد با دو شانه ید. پشتی بختت میروی ای جانی جگر خانه رو میکنی نوری بسر گیان البته اگی در آینده حیاتتان ما بشمایان خوشبختی سلامتی سرفرزندی رو تمنا داریم همه وقت همیشه سربلند و سرفراز باشید اینک شخروز جان با همراه عروس نازنین به نزد پدر مادری عزیز دعوت میسازیم چی دوره که مادر جان عزیز منم فرزندان به شمایان البته که سورپریز تشکیل کردن گلدسته های بهترین خود را به شما هدیه کردنی هستند ممکن باشد اگر به نزد پدر مادر دعوت میکنیم تا اینکه عروس نازنینتان به شما کلین سلام خود را رسانند مرحمت جسمین خان شهروز جان دور منتظر و همچنان به عروس نازنینمان میگیم ای عروس نازنین به خانه بخت آور شوی هم برای یار خود از صدق دل دلبر شوی از لبهانت خنده و زفر و تبسم در مباد صاحب ارزنده این خانه و این در شوی گویان تویها مبارک باشد انم این گلدسته ها را از نام فرزندان قبول نمایید مرحمت توی ها مبارک باشد اینه غیرت محمدی میسراین شخصا برای پدر مادر دور منتظر
حضور اگر باز یک بار دیگر به مبارک شد اگر حضور این بچه های بینید، حضور این نواره های بینید یعنی هم کتب خوشه خری بینید شما یا استاد سامان بیشه سر فرمان و استاد سامان باشتون طرفی خدا خواه بایم توی هم مبارک شد باز یک تلیفون شد که کنی منوایا تاگشام از شهری روسیه خوشن جانم تا از نیمان تبریک دادم اونه گفتم از نبود خوشن جانم تبریک میکنید اما نم سفر شما به خدا شما سو سلام باشتم برای من سرود برای شما تا خرسگای بالا شما برای پدر مادرم التماس شما رحمت آقا جان شما رو جان من توی هم مبارک شد توی همین فرزان ها به اون قسمت کردن نصیب ندام چه Thank you.
Yeah.
تشکری زیاد سلامت باشید سربلند باشید این هم میکن و عزیز دوستان گرامی باز میمون دمون دارم Итак, уважаемые мои друзья, родные и близкие, наш прекрасный вечер продолжается. Мы вновь и вновь поздравляем нашу замечательную, новоиспеченную пару с рождением новой семьи Шахруза и очаровательной Джасмины. Дорогие наши, любимые наши, мы от всей души поздравляем вас, желаем вам здоровья, благополучия и море-море любви. Знаете, уважаемые гости, родные и близкие, как говорят, про любовь наших молодых можно говорить часами. Но лучше один раз увидеть, чем сто раз услышать. И прекрасный видеоролик специально для наших уважаемых гостей. Внимание на прекрасный монитор. Мы попросим администратора ресторана Шахназар выключить свет, а уважаемых гостей внимание на монитор. Видеоролик для уважаемых гостей. Шахруз и Джасмина, ваши громкие, бурные аплодисменты! Я хотел бы поблагодарить моего богатого джамона.
Таша призьет Соломон, Боже, Царбалан Боже. Отдельная благодарность нашим операторам за столь прекрасные и красивые видеоролики, которые создали для наших уважаемых гостей. Мы присоединяемся к всему сказанному нашими гостями. И, конечно же, вновь и вновь мы поздравляем нашу замечательную пару и хотим сказать: шампанское льется рекою, и вилки звенят, о хрусталь! Сегодня вы молодожены, и счастье уносит вас вдаль. Желаем вам здоровья, счастья, море любви и всего-всего самого-самого наилучшего. Твоего бора кошатмеге. И на гайзон подобрайзе боямон, а вот таки подар модари Азизи, Мухаммад Азиз Джон ва Абдурахмон Джонро, дават месозем, шофрухака, дилафрёз, Дилафсуна ойди, мархамат, давромутазири шмойон хас, хамчунон мунира янгалору, дават месозе, мунира ойди, мункин бошад агар ба нас димо. Мана бубинет ки дар ин хонадон чи давре ки гуфте, хам суннатой, хам никохтой, хамчунон албатта ки сабринахон зодрёз доран айзон. Мо аз хамин фурсат истифода бурда, падар модари сабринахонро دعوت نکنید صبری نخون خودتونم اینجا بید به نزدی ما مرحمت یعقوب جان تهم برک باشن برای جن عزیزتون سخن ها برای مغزک دونک این خوندان مرحمت هم خودتون با سلام علیکم خوشحالمتون هم مکل این دون موتا تبریک کسی هست و محمد عزیز جون که عبدالرحمنم تبریک کسی هست منم همینو با بیزاتیلن خطیمشو کشمشو الوی مکن که نو سوله فرزندو شود یکی توی کلون شود الویم نگو توی اخویم شدن همجشتا گو با هم با نصیبی رویزی کنن کلونو یا مویم الویم خزمت شو برحمت کلون ایره الویم حقی خزمت که گردن اما با پلون با مون این کلی خورسا جیانا وشه گردس این یک دهید таки мана соҳиб теёнро ҷавоб намедиҳем. Мана дар инҷо албатта падар модари азизи фарзандони меҳрубон маҳзаки донаки хонадон иштирок доранд Мухаммад Азиз ва Абдурахмон падар модарашон. Албатта ман шуморо аз тамоми ҳиссиёти дилам табрик ва муборакбодиву мегӯям анамин фарзандакони азизи шумо калон шавад ва боя расад чӣ тавре ки мана амаҷони азиз гуфтам фарзанди аҳли солеҳ гардад ба мактабҳои калон дохил шуда дар хизмати ҷумҳурии ӯзбекистон бошанд дастёри падармодарашон бошанд дуогири онаҷонҳо бобоҷонҳо шуда анам ки мисли амаҷони азизашон албатта ки худо ба тӯйҳои калонаш ба тӯйҳои домодиаш худо расонад сабринахон калон шаванду дастёри модарҷонашон шаванд ҷойҳои нағзба тӯй кунему ҳузуру ҳаловата кай ҳамин духтари азиза дадекашу биекаш илоҳи камбинам ба шумо илоҳим раҳмат гӯям
کی آنو که دختری کلون کده دختری اهل سوهلی کلون کده در خاندان هر یکی شمایان عزیزان توی بلوی توی خورسندی بلوی خورسندی باشد فیض و برکه با همراه شمایان باشد و همه وقت همیشه در پناه الله باشدان صحت باشدان زمین زیر کده دور و دوران بیدیدان چی دوره که میگیم آسیو و نوبت حضور و حلاوت شما نا پدر مادراتون رو بینن فرزند دکوری شمایم کلون شود و شمایم حضور و حلاوت فرزند خودتون رو بینه توی با مبارک باشد شخرو خاکر لگه منم جبا گفتن که همین یک تا شخرو خاکر جیغ میزنه اون کسا قطع شون بوده است نیتوی خوش روی شون بوده است به حق دادری عزیزشون ممکن باشد اگر شخرو خاکر به حق شخروز جان نه، من گپم دیگه خیلی، شما یا گپتون دیگه خیلی، جگر جگر و گپش دیگه خیلی مگذارد، مرحمد. اولا برا سلام علیکم، خوشون دیتون آمدوتون، من چی مگم یا شو بخلی چه؟ چی مگم؟ بخ ساودا، ایمسو گورو بندونوش بشنی، اوب سر توی کده تیه باشد بگیم اینک البته که هر یکی گفتگیو با اثباتش می باشد کمتر دلتر چطور که من در اینجا التماس کردن که دوست های عزیزی شخروز جانم برون هم نیست البته که سخن های خودشان را پیشکشی دوستشان کنند مرحمت دوستان عزیز ما منتظر سخن های نیکی شمایان هستیم تا توانی دوستان را کمک کن تا توانی دوستان را دوست های مهربان را کمک کن در جوان به دوست بودن مشکل است مشکل آسان کن کسان را کمک کن گیاش اینه من در اینجا یک گروه دوست های عزیزی شخروز جان اشتراک دارن ممکن باشد دوستان وقت نگیرتون همه که سخن های نیکش باشد البته که گفته گذارتون بعد از آن با رقص اثبات کردن تبریک میکنه اینک دوستان مرحمت هیچ شادی نیست اندر این جهان بهتر از دیداری روی دوستان هیچ تلخی نیست در دل تلختر از فراقی دوست های پرهنر گریان هنسیم خون البته که دوستان دوست های گذر بوده گیو مرحمت ما منتظر شیر بچه های سمرقند مرحمت یک قرصک بزنیم و دوست های بدم را دعوت میکنیم دوست های عزیزی شخروف جان شیر بچه های سمرقند Итак, уважаемые друзья, мы приглашаем наших дорогих уважаемых друзей, нашего жениха. Ведь не зря же говорят, не имей 100 рублей, а имей 100 прекрасных, надежных, дружных друзей. Итак, уважаемые друзья, ваши слова и пожелания в адрес нашей пары. چیوگه باخلیش هم بوده؟ آفرین. دوشه تاریخ بین هشه با سوال سوالات فرزنده و بروخ نصب کنم باخلیش هم جوده؟ دوش بود کم السلام علیکم محمودتون دار شخری جان بخت سفید با بخشایتون دو خدا امسال بسر توی خدمت کرد نصب کنم باخلیشی آمان همه با سلام علیکم دیگه نام شامل جون به هدر کنم همه بروز تیشگی این وقتا تو این دوش من چکت کردم درگه نیست با ما دایم هم جره جون پاکتی شد امون پر فقط نیتوی ناز این روزی گنده دمکه این گذاره جره
رزگنده به مو کردیم رزی نازد بیم این رزگنده ننم خیلی گذارم از بای اکساس تو پایم این به طوله اولا برای سلام بری کنم اگر شخص جورا توی تبلیگ میکنم بخلی شم جورا جون امروز این بخلی روزی روزد کلی کدی اونجا پیر شم جورا جون خدا دادگی فرخنده کلون کن سر شد نمیم دختر شد نمیم اولا برای خدا دادگی شد جورا جون بخلی شم فقط بخت را بکنیم جورا این روزی گنده نمیم جورا جون شم هم وقت پیشت به یور دوستاد هم شو یور خیش آشیم جورا جون بخلی شم جورا بخلی شم از نویسلیم دو جو تبریک میکنیم بخلی شم رفته ای جو دو سنگ در خود کن تشکر سلامت باشه تو نایزم ترسه که بلند شمایم به حقی دستان سلامت باشه من بینم السلام علیکم نوازش کرد تبریک هم دوشتی خوشت پیر شیطان الله صالح صالحه فرزندوتیا همه نیتوی نفس از دوشی از بروی تو سو باشی سلام علیکم جورا جان تبریک بکنیم کلیر سرکده کن روش دوامی شد جورا هر روش دوتا سیتا زنگ تنگی اون توی توی بردی زمان دو جورا کن دختر بوده پت تو گونجا به در تاگش نیست قطعا نایی برو میگه خیلی این طرف کلیم بود پوتا به درگش نیست باقا جورا جون عدوشی تاوری تشکر من و پای خدم البته که شهروز جان هستن و قشه قشه اپشتی اونگز شما نم اویلدار شویدن و انم که خدمت کردن نصیب کردن ما بایم تشکر یک هرسه که بلندی شما یام به حقی دوستان این اگه ایتزان بس بیما دمون دارد مرحمت ما و دوره خش و تبارون را یار و برادران را دوستهای عزیز را بر اقصای شف دوت بکنیم این اگه سنت قرانی شباز می سرایم توی ها مدارم Thank you.
Yeah.
Să-i
Thank you.
شود. مرحمت کلانترین ها ما منتظری شمایان هستیم.